مسئولان ریاست عمومی کمیته ملی المپیک و ورزش کشور در محفل تقدیر از حمیدالله عمری برنده مقام دوم جهانی در رشته زیبایی اندام در ولایت غزنی گفت که ورزشکاران افغان در سال 1403 در مقایسه با سالهای گذشته دستاوردهای زیادی دارند. مسئولان این ریاست همچنان افزودند که امسال ورزشکاران افغان 115 مدال بین المللی کسب کردند. سږکال د افغانستان د ورزش برخه د نورو کلونو په نسبت باندې ډېرې زیاتې د پام وړ لاسته راوړنې لري. موږ د کرکټ په میدان کې نړیوالې لوبې وګټلې او قهرمانۍ مو ترلاسه کړلې. سږکال په مجموع کې د افغانستان ورزشکارانو له نړیوالو ډګرونو څخه 115 نړیوال مډالونه ترلاسه کړي دي په مختلفو برخو کې. ضمن اینکه ورزشکاران از حضور در میادین بین المللی خوشحالند، از حکومت خواهان همکاری بیشترند. خواست ما و دیگر ورزشکاران هم است که ما تقریبا خود ما 8 ماه در رژیم بودم. رژیم میگیریم، مصارف گزاف داره بادی بیلدینگ، دیگه تمرینات از غیر ازی حداقل تکت ما را سفر خرچی و چیزای ما را زمینش مساعد کنن، پولش بپردازن خوبتر است. یک کمک شوند برای ورزشکارای خود. تعدادی از علمای دینی نیز میگویند که ورزشکاران باید با هدف مقدس و زیر سایه اسلام ورزش نمایند. شما که از خانه بیرون میشین، چی درون وطنی و چی بیرون از مرز، زمانی که میخواهید به نمایش و به خاطر به دست آوردن مدال ها و افتخارات کار کنید، در قدم نخست چیزی که پیام اسلام است به شما اینه که شما روی یک هدف بسیار مقدس ایمانی و عقیدتی رهرو مکتب ورزش باشید. حمیدالله عمری از ولایت غزنی در وزن 85 کیلوگرم 15مین دور رقابت‌های جهانی پرورش اندام در مالدیو نایب قهرمان جهان شناخته شد.